سلام بيتسب كما يتخونوا كما يلخم دحنا ديخم الحمد لله لمون كم تلمدوز محاورة ميديا أزرارو تزخون قدات كندرينا سنجل كاسم حدار كاسم أشي كم أقول له دكتور أبي زولو أتو قدو أندارجاتشو لا سروت كرسيلو وتو يناقرالو سيلو تاكلاي أشي كم أقول برهانا هايلة زولو تايو أفكيركا سميعس بتعامي هم تفكرا مس جلس خلاص تفعينا هالكاديو تاي قاتي مسنجرن بزي ما جيركا كلام كويس أشي كم أقول نعهم كذا ناقعن كهدسن صغول فيديوهات تزاجيهم النيو إنه بتعمي دس ليفل زينا ناي سلام أفافوت نري لنا بيكان تقبل إيش ما زري عرفت لي ما عدا يرين لبنكي صرت مليون كنوكم سوق عوات التبالس توقعنا نيركم 10 مليون أشي زيومن كالاتومن كندرينا سناي مكتثال أشي أشي سلام كورة تغتاتلتنا انقع بدحان متصاونا زفار زغونا channel استقدم فيديو مجمرنا نزا channel لا حدشت زغونكم زوات سبسكرايب شير لايك بمقار دقافكم يفلينا let's go ان الفيديو بلا لكك ايو خاز ودي ها دستي لك أيو خاز ودي بالخير نيخا اتمو بحث ويدو خوينا حدغا مكينا كو هندتكو يزغاتم واي هندبتيا قسي غايت زور دنبا قسي لو كينا زور خني ربعو كينا ما خد صرغاتي نمبي يتي خان ندف فريزي تعز رجع ما ولو فرينزي تحز أشي سويت مسطنا يكردو يوا نامتاي كسي كحسابك يوكم نيغو معزي وغنا نغو كون بعد تغزاكم 400 شح كحساي لو كيبيا أين قرأتو من 400 شح بسرس ينكو عقد خيب لك نامت قاداتي ما خقجني وتببت اخذت لها من جرها اسمع عنه قوي نعايرين لك انا اما قد تغني خني كي تمحرن كيف محرن ماني يقول عم تقرش ها بزي محسا حدا ولدي او قرش زلغو مرا يحلف زلنديو جن اسكع ولادو مشات ايو صحن بيتسب اي مسلكم حلف لنا تزينغن صبوي كما حسابي بيتسب صباحكم مداني عالمي استكمرقكم مداني عالم ابوي عدنا السلام يغرنا زيودا حب السلام الفورن ياوكم كاباسن عغرغرن كاوصي خازي مملاسن مداني عالم ابوي حليكم بفلاتكم بزي فلات بدفرتكم بصحتات زبدلنا يا محطات كله مداني عالم دنسلنا او سدت لكمون سدتكم حصيرو ناو غزاكم بسلام يملسكم مداني عالم ابوي صبغ زينا يسمعنا امين بلوست بيتسب زحاسوكم ودمستي يفصملكم هاجرنا عدنا سلام يغرلنا امين استول بيتسب امين صرت مليون كنوكم سوق عوات التبالس توقعنا نيركم 10 مليون يا محموم يا محموم بوسكا بيك توقعنا نيركم تما تعبي نيركي 10 مليون وي ابي اوكي بلك اوكي بلك بنصا ورق عيني جن قاتلكم مانع مقشن هوكم تلو لكم سي يوم حدكم اي 50 وكوي قتلنا لملم عينيها ولا يا اخوي بيتسب استي كم ناي زراورخن لملم عينين فقري يهبكم امين استول بيتسب امين إنه بتعمي دس ليفل زينا ناي سلام أفافوت نري لنا زاوير أملاك ملء سلام يجبرنا التسدد لا عدم يملسنا يهو لحمام ولا فوسم محرتي لآخرنا لموتو هاجر جنة من قصة سماعات يوردنا السلام زي لمجرش هاي جبرنا امين بيتسب ملء استجبرنا زي سلام زي تي هاو تفطيرني ملء نتستهل هو بيتسب هاي مسلوكم تنسان دابا خيتس اسو خاميلو ريا كميلو ريا كان سبعيتو بزعوا شويت يتواقع لاش I love you إلس عم بيلس بقى صعب لي كلاب كايد جبوني رمش شويت كتامسل كتب الكلاس نسخة كم زي راي كم زقول عم إلو يريا وي بزعوا ساقم بس ما دبلاس ما كم زي يرا ريكم ما أقرأ وقت فيديو بجخم كركبي عندنا جن شوي تمرعوي بيلو تخدينكي نزل إيرتراوي أما تعيش أما جزيكي عندنا مرع قبل
እንደገና መርዓ ገበል ሸዊት ኩላና ሰላም ድረክ እንቀጥ ሒዝና ያደለ ናይ ጫማይ ጉድ ቡኒ ሒስካስ ስለንዳማት ካወሬስ ስለዘይቶካ ጉዳይስ ታየምጾ ቤተሰብ ታየምጾ እስخسي ኑሮኽን ሓዳርክ ዘይ ትገብሪ ስለሰብ ኩሉ ግዜ ኸፊልክሲ ረብስማም አረናብ ልብኽ ተመለሲ አይቶክን አይመስለኩም ቤተሰብ ከምዚን ዘላሳት ናብ ልበንስቲ መለሳ እስቲ ከምጉን ናይ ሞኒካ ደስል ኮሜዲኒ خጋው ኸመሪኽ ሞኒካ እስቲ ካሚት ሬት ጎርዋ ካብ 10 ኩሕዳይ ተዋሲያያ ስለዚ ካሚት ሬት ጎርዋና ነቅጽል እየሞከርኩኝ ነው አልስማማም በዚያስ አትሞክር ከተስማማኸ ገደልቶ ከቻልክ ቤቱን ልቀቀለትና ኤሊሽ ሁሌም የሰው ግራ ነው ይዘረው ግራ ብቻ ነው ኔጌቲቭ የወረደ ሐሳብ ነው ያለው አይወልደ ያመሙ ስሜት የሚያቀው ታማሚ እንጂ ሐኪም አይደለም አንተ ሲጀመር ወጣት አይደለ እንዴ እንዴት እንደዚህ የወረደ አስተሳሰብ ይኖራል በጣም ብዙ ሰው ህይወቱን ለመቀየር እየሞከረ ነው ግዴታ ከቤት ኪራይ ጋር ብቻ አይደለም ስንት ነው የማቃቸው ልጆች አሉ እናታቸውን የሚያስተዳድሩ ስራ የላቸውም ተፈተፍ ይያሉ ስንት ራሱን የሚችላል እንዴት ይጣፋ እስቲ ነገሮችን በመልካምነት ለምን አናይም ማንንም ሰው ሳይከፍል እንግዲህ አንድ ቤት ውስጥ አይኖርም ስለዚህ በቃ እየሞከረ ነው ያለው ትክክል እስቲ በዛዝ ጉዳዩን ካለት ሰዓት መብራህር ዘሃውልኒው خጋብዞኩም እየሞከርኩኝ ነው አልስማማም በዚያስ አትሞክር ስትፈልግ አከራዩም እየሞከረ ነው ከቻልክ ቤቱን ልቀቀለትና የተሻለ የሚከፍለው ሰው መጥቶ ተከራይቶ ለአከራዩ ገንዘቡን ይክፈለው አከራዩም እየሞከረ ነው ምናልባት አንተም ለመታየት እየሞከርክ ነው ጉዳዩ ግን ያከራይና ተከራይ ለመታየት ትክክል ምክንያት እኛም ልናስረዳ እየሞከረ ከገባ ምናልባት የእናትና የአባት ቤት ውስጥ እየኖርክ ያቀረበውልን እየበላና እየጠጣ ላትረዳን ትችላለህ የሻይና የኪስ የከፈልክ እየኖርክ ላትረዳን ትችላለህ ስጋ ይዞ ነው እንጂ እርግጥ ልጅ እዚህም በላይ አረቀ ባለማሰብ ብዙዋን ትልቅ ስትደርስበት የሚገባን ሚስጥር ቀን በቀን ሙከራ የተሻለ ነገር ፈለጋል ታናሽን ለማሳደግ አባትና እናትን ለመጥፋት የዕለት ጉርስን ለማግኘት ህልምን ለማሳካት የታመመን ቤተሰብ ለማሳካት ልጆቹን ለማስተማር ነገን ለማስተካከል ቀን በቀን የምን ላይ ገባ ይችላል መሬት ላይ ያለ ሰው የፈረሰኛውን ድካም እንዴት ይረዳል ድግብ ቤተሰብ ከም ሰማው ዘለኹም ይሁን እስቲ ሓንቲ ናይ መወዳ ተመደበላውን خጋውዘኩም ብዛዕባ እዚ ጉዳይ ዘመልኪታ ዘውፀት ማለት አይና ወጋው አልስማማም በዚያስ አትሞክር ስትፈልግ አከራዩም እየሞከረ ነው ከቻልክ ቤቱ ልቀቀ ደግሞ ጭንቅላቱ እያደር እንደ ህፃን ጫማ እንደዚህ የሚጠብሰው እንዳንተ አይቻለው ሲጀመር እኛም አይተናናቁም ወዴ ቪዲዮ የተሰራው አንተ እንደ ፈረስ ጋሪ እንደዚህ ሽምጥ ስለምታስብ እንደዚህና እንደዚህ ስለማታገራዝም ከዚህ የተለየ ብትረዳ ትንሽ እኔ ራሴ ይገረምብህ ነበር ቪዲዮ እንዳንተ ሸሚዝና ጫማ እየተገዛለት ለሚኖር ወጣት ጡረተኛ አይደለም እሺ ቪዲዮ ሐሳብ ለመኖር የሚያጓጓ ነገር በሌለበት ዓለም ውስጥ ለመኖር እየሞከሩ ላሉ ወጣቶች 5000 ብር ተከፍሎት ለልጆቹ 6000 ብር የትምህርት ቤትና የቤት ኪራይ ከዛ አስቤዛቸው ለሚከፍል ሰው ነው አባወራ ነው ሽላንታ አይደለም በጣም በብዙ ስትራግሎች ሶሳይቲውን አፍችላ ለመኖር እየሞከረች ላለች ወጣት ነው ለእንዳንተ አይነቱ ሀባብ ራስ አይደለም ተከዚህ ተታስበኝ በጣም ሀባብ ራስ ነው ያትዝረፍ ለነገሩ ከይታምጡ መጽሐፍ ማታንበብ ግድ የለኝም አራተኛ ክፍል ገላጭ ስለሚባል ነገር አልተማርክም ያበመን ስለ ለምሳሌ ያነሳችሁ ብለሙሾ ታወርዳለ ስለ ቤት አከራዩ ትለኛል ይሄ ቪዲዮ ምን አይነቱ በስማም የመከትከለ ቆፎ ጭንቅላትን ያዘው እንጂ በደንብ ቢያስብ እንደዚህ ብሎ ያወራም ነበር ወዲ بودن بزح حاسب ጭንቅላት ተዞን ይርስ ጀመር همزي አይነት ኢለማ ሐሰን ተመለክቲ ይመክረለኹ ማለት ህይወትን ምሽናፍ ይመክረለኹ ክብል ከሎ አውደስ አውታቲ ኢኮኖሚ ዘለሰ አሽግር ዘለሰው እይዝገልጽ ንቡዝሕ ሰብ ይዝገልጽ ንሓደ ኸልተ ይኮነን ዝገልጽ ነተከራይ ለክኸውን ይኽእል ንቡዝሕ ይዝገልጽ በሐፈሻዊ ይመክረለኹ ክብል ከሎ ማለት እዩ ህይወትን ምሽናፍ ማለት እዩና ከመን መዓል ከማ ኸዘሉ አተሐሳሰብ ሓንቲ ዝኾነት በኻሊ ዓይነት መንገዲ ይኹም ትርድውና እሱ ዘለ ንኹሉ حفشاوي يقليطنا حزب دنبي ودنا رايت حزو كراح يزول مص بزز بزحيو كراح يزول مص طاطا بزحيو سدراي بتسني خالي بطعم بزح مزز يحيزل مصلا ولخو تدغاغام فيديو لا سرح خوني ريدك عبيت تمالك باب لغاطمه حنت ولادي تودقت يلوم لا بكرا كوغلع بمكينه ثلاثه مكينه خوينم تبغيسوم يلعلو غعزو مالت يلوك عبيت لا قبري مس مسارحتنا مس بيت سوا خوينا እና قويروم لا تملس لهليو امنغدي تبوتا فلي بوتا سلالي حس خويتل تغلوطلو مكينه لحنت بحنت كرا لمصطاتا ريوا دك عبيتي امنغدي لا تملس لهليو حنت كافتن سلسات حنت مكينه
تقلبت أفت مكينة النور مسارحتنا أحواتا ساقوا بيوتني آية مسارحتنا أحواتنا قروا بيت سوا أحواتا كوز علم بموتفوليوم بمكينة حدا قادر قب ملؤم كبهالو بالخول فتا مكينة النور بموتفوليوم من يودك عبيتي إن لزو يروي وتكرر ودا بكرر أنت اللي مجوروا ولا مقاتلوا خالي حدا قال لي موصحوا نيرم وين تكرر تلي حزوا نيرم دك عبيتي تمزز تتعز يمت أي نيرو دك الله لزينا كرر يتحزوا لمن تا أي كرر بهالبتل لومي كرر ليقولوا الزر هتصان قول عيلي تحت عسر عمت يقول العسر عمت بقى بتعم بزح سوي بتليتو سفر لجوات كرر حيزوا الزر دك عبيتي لمن تا يتغيلوا على عرسي مكلا خلي ولك همت عينت أورنت ديناني أنا عرسي مكلا خلي دك عبيتي النار يخمو نود حزن كي أخلا أنا بيت سوانا مسارح تاتوسي خواني تولادي تزياف نلاوينا نخد لنا دك عبيت خزل لنا بدم بغيرنا نحسب تكرر البهال تقلل البهال دحرة تحساس وايد كنا بقى تايسب بدبلوماسي بمرد اينا كنا امن لقبنا في زمان زدك عبيتنا خزل شير غورو وكوبي لينك شير غورو حدرا بدم بغيرهم بزح سبكم مهارولي بحنت كرر اي ولعلي ماتش حنت مكينه مولئت انديسها مخان مغمات يطفقكم يدكن بحنت كرر المصت وداسينا بتعم بزح بيتسب لها ليقني ودكننا نوسي محار كبل يدلي ولادي تلصنعتها كلهم ملا بيتسب صنعتها خاتم كبل يدلي يغني ليس سنه الى خاتم تخكلي بايزوي أو زمن زي كرحزنا كنوقع زي جبنا وطاتينا أو زمن زي كنسرح لنا كالي كنفتر يزجبنا نمبر كم نايد حرة حساسة كراو كيسنا حزنا كنزور تجاوي يكون بيتسب أي مسلكم بستي أوز قد زي حساكم وكومنت بيتسب إننا نقتل إيه نقولنا تونو كرجايز عندك كونوتونا صدق أودنا من عينت يهزب دمس ما يسمى بتهجر لين يلنو جايز انديت يوطاتو دمس جورو دابل بس يبال من اوكي ለማንኛውም እቺ ናጭር ቪዲዮ ላሳያችሁና የሚያስ ኮሜንት እናነባለን የትም እንዳትሄዱ አለን ጉራማይ አይና ነው ምንድነው በታስገዛት ግን የመጨረሻችን ነው ኮመንት ጽሐፉ ሰባት ቤተሰብ የመጨረሻና ያተጥኒስካያ እዚህ ባህል ቤተሰብ ተስፋ አንቆርጥም ጋይስ ይሆነ ኮሚቴም ቢሆን አቋቁመን ይሄን ነገር ማፍረስ አለብን ነውስኹም ይመሐረን በእውነት ነውስኹም አይትመሐረን لسيمات ነው እንዴ لسيمات ነው እንዴ كسعمادية كم قرا لا شتات ነው አንተ ተው እረፍ አንተ ባስክ لسيمات ነው እንዴ ተመችቶኛል ይቆምለታል አንቡ ቤተሰብ አንቡ ይሄን መርጌታ ደግሞ ተመልከቱ ቢቻል አምጡልኝ መላው ነገር ወነት ሰም ረድችላላችሁ እናት ይትሩት መንግስት ዝም አረ በቃ ታይዳይገር ታይገርዳ የህዝብን ክራሽ የወጣቱን ልብ መስራት አለ መስራት ቼክም እናርግባት ስለዚህ መንግስት ሲ خفات ሐኒው ማለት ዲቤተሰብ አንቀጽ ምዕራፍ ምናምን ሊኖረው ሊቀመጥ ይገባ ነበር አሜንድመንት ያስፈልጋል እንደው አራ ያስፈልግም ተው አንተ ደግሞ አታብዛው ተው ሰው ይነርበት ምን ጠይቅበት ህግ ያስፈልገናል ለማለት አያስፈልግም ተው ቪዲዮ እናንተ ጋር በደረሰ ሰዓት ይኸው ላይቭ ላይ ነኝ እንባባም ባረጋችሁ በእውነት ኮሜንት ጽሐፈ ሰባት ግን ማዓዚኩም ቲክቶክ ተጀምሩ ማዓዚኩም ቲክቶክ ጀሚርኩም ዝርየኩም ለማንኛው ከምተ ሁሉ ጊዜ ላይክ ይግቦኩም ይናዓኩም ንምርጦች አይሆነ ዲ ቤተሰብ እና ከመጎን እስቲ ንስታሌ መልእክት ለዎ ከጋውዘኩም ቤተሰብ شير كوبي لينك لا غور مستلاوزو زير امبول لاوزو صحلي دكني زير امبول توبا قدف رند ستالين بتعمي كيرلي للو او تግራይ سلس خايغاني راه مبرات تصفي انا يا زينا نرما جنريتر اواتينا بنزين نغزن يرنا زي تخكليو زل ورده سلس خايغا
ኢንተርኔት ይተዓፀ ናይ ካይቲ ብቃዕቢ ሮዮ ጥቕምኻ ሃምተ ተሓዝ ለኸማ ካውዚ ለተምሃር ንህዝቢ ህንድዚ አልተሓስቦ ነገር ይብልኻይ ማንም ሰብ ፖለቲካ ይኸዚ ካውለላ ኣብ ደገ ኮይንኩም ማለት እዩ ስለና ትግራይ ነገር ምንም ኣይተዋግዒስኻ ምንም ዓቕሚ ይብልኻይ ዋ ኣነ ክሞተልኻ ስኻ ናየ ዜና ትዝግበለይ تعميرها تحزن زرادرو بزح واقع سلنا يا خا من بقى باي نيجاتيف الوا يا بيتسا كم تسمعهم يمثل نستاليم زقارو لو تقاومو ازو قداي زي تلوت لكم حسابكم كومنتنا نقتل هاي مستر تيك توك how are you you fine good انجليزيا بيتسا ويكا حاوي أثنين خانا دق محارنا بجاخا أي سبعة كيودنو من مسمعيو توت ايو سلازي اي تلفع اي تركم من مفتاحيتهم زلن زيلكا تتعرف صحيح شكا انا ناطل إيه كان تقبل شو بازري عرفت لي معدو يرين لبانكي وزرية معدو يرين لبانكي ركاش ندحو هاتي زي بيتسا بقلت انا واقع له هزبي تساقيو بونت استي تزفقدكم لكواس نعان نخوص دسي ملو معلته يتصبى بسرعه تستانغدو بمبيتي ايوسلكم بيتسا استي بيتسا كم قلنا عون كزانا قعن كتهدس انتخل فيديو اني ابزيا بطعميا تزناني مرعت يوم خغاوزكم زاري ነው ዓለም ደስታችሁ ዛሬ ነው ዓለም ደስታችሁ ዓለም ደስታችሁ ዛሬ ነው ዓለም ደስታችሁ تو VIP مكينه يمحزون ምንድነው ቤተሰብ ቤት መኪና አሜሪካማ ተመችኩም ዶ አኸሙጉን ጀነራል ታደሰ ወረደ ብዝገርም ኮሜዲ ማለት ጽንሑ ዘቢዳ ጋውዘኩም حزبل قبكاي تاخون كاخاتنا ديدكا منم كردنا كالن خواق عيدو ديني بيتسب نديتكا من كون هون توصا نديتكا امن كوني خوون توصا بيتسب ازي كورونا بيتسن افتي زغطل مدبي كوسدكو سغون برهان هايله مس ميرون شو زغوره صاني هتني خغاوزكم بيتسب بري سلام دي سلام اي كملنا تعال حتلني تايو افكيركا سميعس بتعامي هم تفكرا مس جلس خلاص تفعينا هالكادي تاي غاتي مسنجرن زي ما جيت قدم كوي يا تشغريول قدم يكون فندا خونه سغام يقول نسمع زغجينا هاي نو زي ما مو ده سمعني يرسك زي ما نشت فتكني له انت قالت كلكي حسبت لبي نخلو مرميركي سفقت اللهو الكياي تخرقي تحريق زيقي انا خيتي تسلقي حكي انت خوينو فقري تلتي خون قباواي ميزان حالي فقري حزويلكه متوي من قدي يا خسسيو كيتي فريدي فتكني سجلت كلكي حسوت لبي كله مرميكي تفقت اللهو الكي جاي تخرقي تحرق زيقي انا خيتي تسلي ادبي لكم عيتهم دمس ونت دمص خميريكم تمچكم لبيتسب ازي كورونا نافتنا يموداታ መደበ ይኮስደኩም አቶ ገዱ አንዳርጋቸው ላሰሩት ክር ሲሉ ወጥተው ይናገራሉ ሲሉ ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ በፓርላማ ተናግረዋል። ጠቅላይ ሚኒስትሩ ይህንን ያሉት የኤርትራ ጦርም ወደ ትግራይ ክልል ገብቶ እኛ ሽሬን አስለቀቀን ስናልፍም ሽሬ ላይ ግድያ ፈጽሟል፣ እንደዚሁም ደግሞ ፎቆችን አፍርሷል። ከዛም ደግሞ እኛ አክሱም ገብተን ወደ አድዋ በምንንቀሳቀስበት ጊዜ አክሱም ላይ በርካታ ወጣቶችን በጅምላ ገድሏል። በዚህ ወቅት ታዲያ በእኛና በኤርትራ መካከል ከባድ የተባለ
ግጭት ተፈጥሯል። መቀሌም አድዋም ላይ እንደዚህ አይነት ነገር ሲፈጠርም እኛ ከኤርትራ ጋር ግጭት ፈጥረናል። ነገር ግን አቶ ገዱን አሁን ላይ ገዱ ከኛ ጋር የሉም። ነገር ግን አቶ ገዱን በቀጥታ ወደ ኤርትራ ልከም የኔን ዜጎች ወይም ደግሞ የትግራይን ህዝብ የኤርትራ ጦር ማጎሳቆሉን መግደሉን ያቁም የሚል መልእክት አቶ ገዱን ልኬያቸዋለሁ። አቶ ገዱም ለክሬያቸው ሲሉ ይህንን ነገር መናገር አለባቸው ሲሉ ጠቅላይ ሚኒስትሩ ተናግረዋል። ያው ቤተሰብ ከምት ተሰማኹም ይመስል ናይ ዶክተር አብይ ንግግር እዚ ይመስል እዚ ለቤተሰብ ናይ ሎም መደብና እዚኦም መስል ኔሮም በኻሊ ቪዲዮስ ከዓ ንረኸብ በብ ዘለኹም ይመቸኹም እዚ ቪዲዮ ተተመችኩም ቤተሰብ ሳብስክራይብ ምግባር አይትረስዑኹም በኻሊ ቪዲዮስ ከዓ ዝረኸብኩም ደሓን ኩኑለይ ሸር አሰይ ሸር ላይክ ሸር አሰይ ሸር ላይክ ሸር አሰይ ሸር ላይክ ሸር አሰይ